چکر کلی شو ہی کنگی، ترا پروگرام ہی کنگی، کوئی زام ہی نہ جنگی دگی نا۔ اے حساب ما شتگے بیتگے۔ گوادر ءَ سی پیک ءِ سر شتگے پروگرام کنگا۔ پورا درو چیز سہولت ہمائی دی سر ہے نا۔ اے احمد اقبال بلوچ۔ ایشی مسترے۔ اے نہ، نہ، وت ہمدا پہل استی لیاری ہے گی، بلے ادا مسلم آباد نی نشتا۔ بلوچی۔ آؤ، مسترے نا، چینل سی ای او گوشنتی نا مستر۔ نی ہمائے۔ نی ما 10 سالے۔ 10 سال۔ ما اسٹوڈنٹ لائف ءَ بیتگاں اتکگاں۔ آؤ، 10 سال بی ما اے چینل ءِ توکا۔ عمر منی 19 سال بیتا جب ما اے ادا اتکگاں۔ ہما ٹائم ءَ اسٹوڈنٹ بیتگاں، نی 10 سال تو ایڈ بکاں۔ نی ما 29 ایئر اولڈ۔ تو ہما ٹائم ءَ ما ادا جوائن کتا۔ ہچ ایکسپیرینس ہی نہ بیتا، من 19 سال بیتگاں، گڑا من اشانا چکانی پروگرام ءَ سلیکٹ کتا۔ ما مئے دیما بھی بازیں نیوز ما انٹرویو داتگی، مگر مطلب ما باز کنفیوز بوتگی، ماشاءاللہ شما چون ما وہ باز کنفیوز بیتگاں۔ او جی نبیلہ بیا۔ ما باز کنفیوز بیتگاں، مشتا برے چون بی چینل کیمرہ دیما ہبر کنگی۔ ہاں؟ ہاں۔ K21 میٹرو نیوز سمے بھی نا، سمے بھی نہ داتا، شنا نہ داتا۔ تو داتا؟ ما کمو کمو داتا، کل دوستے بیتا۔ ہاں، بدتا انٹرویو، شما اے مسوچے کہ شما چی زبان ہبر کنگے۔ ہرچی دپا کئے بگو، اے مسوچے کہ منی اردو غلط اے، مذکر مؤنث مسئلہ اے، اے سوچے پشتا رو۔ سیریسلی، تی زبانی نہ اے تو چی ٹینشن زیرے؟ ہرچی اردو زبانی آ غلطی کا آئی گنجائشی۔ شما بدے، شما اسٹارٹر ہو۔ وشت کناں گلیں راج کسانی اوشتی ءَ پد وشت پیش انت کہ ما گپ ءُ تران کنگ ءَ اتیں وتی مروچیگیں کھلاڑیانی گوما۔ مئے کرا ادا فٹبال ءِ سئے کھلاڑی ہستی نشتگاں۔ فٹبال ءِ لیب ءِ حوالے ما گپ ءُ تران کنگ ءَ اتیں اور فٹبال ءِ لیب چکا اہمیت داریت اے حوالے گپ جنگ ءَ اتیں۔ اچھا، فٹبال ءِ لیب ءِ حوالے پدا شما کائیں جست کناں۔ میموریز بیاں، یاد بیاں کہ انسان چکا شر لیب کتا، چی حساب کتا۔ شمارا کدی انچیں مسٹیک شمارا یاد ہے کہ شما شے غلطی ما کتیں، ما دیمتر گولے دات گتے یا چی؟ باز۔ یاد ہے؟ ہاں۔ گول اگر ما پجے، مثال اگر ما ڈنا دے یا ما وت جنے، ما گوشتے یار، اے بول منا ڈنا دے بوتا۔ ما وت چیا جا؟ ما افسوس کنے۔ پلینٹی ملی، ما گوشے یار، منا اے انگلا جنے کہ ما ایدا چیا جا؟ افسوس بی۔ انچیں ٹیم اتکا، انچیں کھلاڑی ہستے کہ شما اشی چی دیما برواں بکٹا۔ چو جیلسی کسی سرا فیل بی؟ چو باعث ہے۔ اچھا۔ ہاں۔ ہاں، میرا بھی یہ سجین، یہ دیکھ کے دشمنی پالتا۔ اچھا، کئی گما لیب کتا منی تو خواہش مر، پہلا تو گریس بیل بوتا۔ انی آ گیا ما نہیں۔ اچھا، نہیں۔ ونیسیوس جونیئر، ما گوشا ما ایشا گنا لیب بکنا۔ ریال میڈرڈ ما لیب بکنا۔ منی فیورٹ ملک برازیل ہے۔ اچھا، برازیل ہے۔ ہاں۔ اچھا، اور انچے کجام لیبی شمارا یاد ہے کہ آئی توکا شما بالکل شمارا لگتا کہ ما گول دئیں اور گول شما پشت کپتا؟ چو باز ما گوشتا کہ باز، مطلب میچ بوتا نا، ما کوشش کتا کہ باز نہ بوتا مئے گنا گول۔ انی مئے گبل باغا میچ بوتا۔ ما چار گولا کٹے۔ ٹیم کا کاس نہ بوتا، ممی ڈیڈی بوتگاں۔ اچھا، آؤ۔ Mummy daddy. ما گو ما ایشانا کٹے۔ ما باز، ما گو عامر یکے گول تو بدے۔ اچھا، اے انی شما لیاری بی بی یا دگہ بلوچ علاقہ بی، ما کسانی کسانی لیاری ءِ گوں مثال بی دیاں، کسانی کسانی چکاں شما گندے فٹبالر۔ او گلی ءَ لیب کنا۔ چون لیب کنا، چون گول دیا، چون بولگ ما لیب کنا فٹبال۔ مطلب گلی ءَ لیب کنا، ما گوشا یار شما چکا شوق ہے۔ انشاءاللہ اے مزن بیاں، مطلب مزنیں کلب ءَ لیب کناں۔ چو بس۔ مطلب شمارا لگی کہ دیمترا کامیاب بیاں۔ جب شنا شوق ہستے گلی ءَ لیب کناں۔ کہ دیمترا بھی ملک ءَ شت کت کناں، لیب کت کناں۔ اچھا افتخار، اگاں تو فٹبال ءِ نیمگا میتکینے، تو کجام فیلڈ ءِ نیمگا شتگتے؟ تی سیکنڈ آپشن کجام اتا؟ منی سیکنڈ آپشن باکسنگ بیتگا۔ باکسنگ بیتگا۔ مطلب، ہمے باکسرانی تو کجام بھی باکسر بچا، یہ دیم سلامت نہیں۔ کجام نہ کجام جاگہ نقشہ چینج بیتا۔ آ، باکسر نا، UFC fighter. اچھا، اچھا۔ اور مطلب، باکسنگ ءِ نیمگا شتگتے؟ آ، من نیمگا شتگتے۔ اور تو، معین؟ من تو دگہ فٹبال ءِ سوا ہچ نہ سوچتا اور دگہ فیلڈا نشتگ اتاں، من کلی بس وانتگ اتاں دیما۔ یہ ڈاکٹری منتا، انجینئر منتگ اتاں۔ اور زیادہ تر منا شوقین ہے پائلٹ ہے۔ پائلٹ اچھا، پائلٹ ہے۔ جہاز چلانے کے شوق جہاز ہے، جہاز لینا۔ جہاز ہلینگے تو بازیں نا، چکا نا جو پائلٹ بنی، پائلٹ بنی، جہاز ہلینگی۔ من ءَ شوق ڈاکٹر بیتا۔ اچھا، ڈاکٹر۔ اگاں ما فٹبالر مہ بوتے۔ اچھا، ڈاکٹر ما وانتگ ات، زیادہ مزنیں مردم اتاں۔ چی ڈاکٹر بنیتگ ات عامر؟ ما بس ہمائی سائنس ءِ مطلب جو نہ، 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 مطلب ڈاکٹر چمے ڈاکٹر بیاں، گردانی ڈاکٹر بیاں۔ دگہ یار چرچ الگ یعنی کوالٹی استا۔ ہمیں اڈانے جو اڈانے ڈاکٹر آؤ جو بنینی۔ اچھا، بہرحال اڈ یعنی کہ جوڑینگ والا ڈاکٹر بنیتگ ات۔ بہرحال اے خواہش بھی نا ہرچ مردم ءِ۔ چہ ابید شمارا سنگنگ وغیرہ چیزے کنے تا انا؟ وتارا فریش کنگے واسطہ سنگنگ۔ ما تو گانا بھی کہ اش نہ کنا۔ افتخار۔ افتخار کا ہے، افتخار کندگے، ہاں۔ گلوکار، شاعر بھی استے۔ اچھا، شاعر بھی شاعر بھی استے، گلوکار بھی استے۔ تو چونی شاعری کنے؟ انچو غالب مرتگیا، میر تقی میر۔ ہمشانی شاعری گوشے، وت کدی کوشش نہ کو تو شاعری بندے؟ انا۔ کجام یک دو شاعری تو بگو مچاریں۔ کمو ماحول چینج کن۔ انی منی، میں ایک مرد، انڈیا کے مسلمان ہیں، RCR، باز رفتار ہے، مطلب، باز باز شاعری جاں۔ تو ریپ ہے۔ اچھا۔ باز مزہ ریپ ہے۔ افتخار چہ باز منا دوست بھی۔ افتخار چہ کجام شاعری شما گیشتر اش کریں؟ غالب ہے۔ غالب ہے۔ غالب۔ اے جب ما نا، مطلب، کوچ موچ تک، مطلب، مستی مذاق کنے نا، 100 روپے ملی شاعری ہے۔ اچھا، ترا 100 روپے کو؟ آؤ، ڈانس بتا سدے۔ کدی کدی تفریح ہوتا ہے، تلسی گتا۔ پیکٹ، پیکٹ ہے۔ بڑا ماشی سیٹا، اینی ٹائم شتگے۔ مقصد افتخار سیٹا بے تلسی ملی۔ افتخار شاعری جا۔ شرے شرے شاعری جتا، دومی ٹیمر بیٹ کرتا۔ بڑا مارا تلسی ملتا، پہ ماشی داتا مارا ڈیلی۔ بڑا ماشی پشتا کتا، اے بس ایشی جنا کتا، ما کلی بس خوش بیتگے، مارا تلسی ملتا۔ اچھا، افتخار بھائی، مئے شو ات کنا اش نہ کرے نا شاعری؟ اش کنے نا۔ بگو، یک دو شعر بی بی نا۔ ہاں، آپ تو۔ یک شاعری شے۔ شی خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا اپنے بندے سے پوچھے تیری رضا کیا ہے۔ اے علامہ اقبال ہے۔ اے علامہ اقبال ہے اور نی غالب سر ہوئے۔ یہ دیکھیے، غالب کی شاعری تھا۔ اچھا، مقابلہ کتا شاعری ہے؟ آؤ، مقابلہ بیتا۔ اچھا۔ کپا سچی ڈانسر بیتگا۔ کمو بچے کاودر رہتا، ناچ بھی فرمائنتگے۔ بلے مارا نیتکا، ما نزانتے۔ ما تو ناچا ما لوز بیتگے سجے، ما کسے نیتکا۔ بلے شاعری ما اشی پشتا اشتگے ما گتے تگے۔ اشی ہے دیکھے۔ شاعری یعنی شوق استے۔ بیگ بھی لوٹی نا، انی تو بچار ایگزام بھی، باقی چیز بیں، شے تو کو وہ ضرورت کپی تے۔ اچھا، بہرحال، اے چیز وہ درو بیان تے۔ عامر، تو چیزے اش کنائیں، تو کدی گانا نہ جتا؟ انا۔ شاعری نہ کتا؟ منا، ما پٹھان ہوں، منا وتی پٹھانی گانا دوست نہ بی۔ چیا؟ اردو منا دوست بی بی شیرین تا دوست نہ بی؟ انا۔ تو بایدی دوست بی بی۔ پٹھانی تو کو انچی، پچھے کلچر، بلوچانی ایک کلچرل ہما ڈانس بھی استے نا، جیسے دو چاپی گوشا۔ پٹھانانی بھی استی رومال ہے، خوب زبردست کنا۔ آوا کنا شوق نہیں۔ منی براتے باسط، آیا باز شوق ہے۔ مطلب جو اگوانی بھی نا، مزدی مزدی مو دیر کنا، اسٹائل کنا، آیا باز دوست بھی۔ تو نہ کتا کدی؟ انا۔ تو بکا نا، یک دو گانا، یک پٹھانی کے گانے تو سنائے۔ منا نہیں، ما کدی پشتو نوش کتا۔ موتی موبائل نا ایر نہ کنا پٹھانی گانا۔ پدا بھی ما بھی ایر نہ کنے نا بلوچی سوت۔ بلوچی گانے ایر نہ کنے موبائل ءِ توکا، بلے مارا یاد ہو بھی نا فلاں سنگر۔ اچھا، پشتو زبان مشہور سنگر کئے؟ یکے ہو بھی۔ نہ، من نہ چارتا۔ نہ چارتا؟ اچھا، ایکٹر؟ پشتو زمانے کوئی مزنیں فٹبالر؟ چو فٹبالر کریم اللہ۔ کریم اللہ۔ چلو، چیزی وہ زانتے۔ پشتو زمانے۔ یک سوتے بگو، بی بی شیرین والے بگو نا۔ نہیں منا، منا ترا کئے تو ظاہر ہے، یعنی ما بھی بلوچی ہے، ظاہر ہے، ایشان بھی بلوچی، اردو درو اش کنا، بلے چیزی بلوچی وہ گوشت کنا نا۔ یک سوتے ترا چہ جنگ۔ منا وا نے، ما سیریس باز ایکٹیو ہے، ہمائی وہ گندگ ہے نا، وہ ہمیں اسٹارٹ ہمیں سوچ کو مگو، اے دوئی وہ ابر کنا، اے وہ پشت کپی، ماشاءاللہ تو سجینا چہ گیش ابر کن گئے۔ چہ نہیں، اصل اے پہلا چہ کدی، کم ایشا جست کنے نا۔ اصل پہلا کدی ما انٹرویو نہ داتا۔ ایشاں نے گڑا ما شتو بے، مطلب، مارا تواری کو گوشی تو بیا چیف گیسٹ بن۔ ما شتو، منا انٹرویو جست کو، ما کمو آڑے تا بوتو کو، منا ندا۔ نداتا۔ ادا منی مگو دل مزن کا عامر چی بیتے، اچ نہ بیتے بس۔ نہ، ادا ترا فیل نہ بیت انٹرویو دے گا، اے پیم فیل نہ بے گئے۔ اب مردم باز بھی نا، پتہ چو بیتے، مطلب دیکھ نہ پی۔ مئے چینل چو لگے ترا را؟ باز، باز من ادا پہلا وش لگ گیا۔ کنفیوز نہیں، فل کلیئر ہبر کنگے تئی گونا۔ ویسے ہر جاگہ انچوش بی نا کہ ما کنفیوز ہے، ما چے بکنا، اشیا جست کنا، اشیا جست کنا، چے بکنا ما۔ پہ گڑا کدی کدی ما کیمرہ بھی رکے نا۔ ما صبر کا کمو ما سوچاں یا پھر دگہ کسے مارا گوشی چیزے گڑا۔ انی بچا پہلا باری ما چو دے گئے، مچے ما باز وش فیل کنگے، ماشاءاللہ۔ وش نیوز وتی ایک چینل ہے، وتی مردم آ، تو آئی تو کما نہ لوٹے کہ میں مردم کنفیوز بہ باں۔ اور کھل کے ہبر بلوچی زبان ہے تو نا۔ بلوچی زبان تو اکا تو نیٹ کے پنچایت نبی تو کلیئر بھی۔ من وتی زبان چہ مزہ دگرے نا۔ ہاں، وتی زبان وش۔ انی عامر، عامر بھی بلوچی کنگے، عامر مزہ کئے بلوچی ہبر کنگا؟ عامر پٹھانے، ما تو ایشا کسانیگا چی منی اگینسٹ لیبا بیتا۔ منا خبر نہ بیتا کہ پٹھانے۔ منی اونا اشیا ماہ بیتا پورا منی اور روما۔ منا انگا خبر نہ بیتا اے پٹھانے۔ گڑا آرام آرام ما چارا اے پٹھانی ہبرے، ما شیزا کندگا بیتگا۔ شیزا کیا ترا پٹھانی سکارین، تا مارا بھی سکارین۔ گڑا منا خبر پڑتا کہ اے پٹھانے، اے بلوچے نہ۔ بلوچ۔ گڑا ما حیران بیتگاں بالکل۔ ارے تو چون بلوچی ہبرے، پٹھانی ہبرے، پل اوکے۔ پر اندا شی منا گوشتا، چو چو ما پٹھان آں، ما بلوچے نیاں۔ یک سنگتی مئی بوتا مبرو نا۔ آئی مگو منا پٹھانی سکارین۔ مئی سکارین۔ شینی ما بور نہ بیا نا۔ ما لوگا رو پٹھانی کرنا، ما وسرا وت کندا۔ ارے۔ نہ، پٹھانی زبان ویسے مشکل ہے، باز پشتو زبان۔ پٹھانانی زبان بے مشکل ہے، باز پشتو زبان۔ تو بہرحال ما پشتو توکا مارا ایک دو چیز وہ سوج بدے نا، پروگرام بھی اینڈر ہو گئے۔ پشتو توکا ایک میسج ہی بدے میں ویورز۔ مطلب چون؟ لاسٹ جو میسج زیرا نا، کلو زیرا کہ تو چی گوشگ لوٹے مردمانا، یوتھ آ، وتی کدے بچکانا۔ پٹھانی تو پٹھانی تو۔ اگو نا، میں پٹھانی بھی چاروک پینت پشتو زبان۔ مطلب، مارا سمجھا نہیں آتا۔ اچھا، تو ایک میسج بدے شی بلک۔ ما ہمیں میسج دیاں، پہلا تو منی وتی مدھو مامڈا فٹبال اکیڈمی، اودا مدھو مامڈا نا ٹیمیاں بھی۔ آئیے یوتھ بچک ڈیولپ بہ باں۔ ماشاءاللہ کوچ ہیں، باز شریں کوچ گنے زبیر بھائی، منی بھی کوچ ہوتا۔ یوتھانا ای شپے 3، 3 بجا، 4، 4 بج تک صبح پجر پجرا ای مارا صبح لوگا آرتا، وہ پجرا برتگی لوگا چی، پجرا ٹیم ای آرتگی۔ انچو کدی کدی بیتا۔ گڑا ما وتی اکیڈمی طرفا اور منی دو برات، سے برات، منی برات بھی فٹبال نا کس کسان ہے، اور یک گوارے ما پیسرا بھی اشتو۔ منی گوار برات ای بھی دیما برواں۔ برواں۔ انچو کہ منا انی نہ، بالکل۔ پاکستان ٹیم ما۔ اور منی براتانی بھی خواہش ہے، گوارے بھی خواہش ہے، آ بھی دیما برواں۔ اور جو اکیڈمی ہے، منی علاقہ ہے، منی میتگ ہے، اور پورا پاکستان ہے، درو دیما برواں، دیو ڈیولپ بہ باں۔ کوچ بھی ہیں شانی مطلب، تئی کلو میسج ہمیشہ کہ درو مردم دیما برواں، دیما برواں، پشتا اکیڈمی ہے، اکیڈمی پشتانی بس آئے بیال۔ بیک سپورٹ بھی بی اکیڈمی صورت۔ جی، میں پٹھانی بولتا ہوں۔ زمونږ یو خپل اکیډمي ده، فیوچر لاین اکیډمي۔ زه ډېر وایم چې زمونږ خپل اکیډمي ماشومان ډېر محنت وکړي، ډېر مخکې لاړ شي، چې څنګه دې زه اوس بار زه تللی وم، هغه مې محنت وکړي، بار لاړ شي او خپل ملک نوم روشن کړي۔ ما ہچو سمجھتا ملک ءَ روشن بکاں اور چی اکیڈمی ءَ کچھ ذکر بیت۔ دیما برواں چکانا گوشگے محنت بکنا۔ بہرحال، بہرحال، باز باز منتوار عامر تئی پروگرام اتکے۔ باز شر لگے منا شمے سائنانی ما ہبر کنگا۔ اور ماشاءاللہ تو بچ بچ اتکگے ایڈ بیتے، منا فیل نہ بیتے کہ میں دیما سوال جست بکنا، ایشی منا سپورٹ کتا مرچی۔ باز منتوار عامر تئی۔ Thank you, thank you. اور معین تئی بھی باز منتوار، افتخار تئی بھی باز منتوار۔ شما سائی اتکے پروگرام باز وش کو اور امید کنے کہ گلے چاروکا میں پروگرام دوست بیتا۔ پروگرام چی لگتی فیڈ بیک ءَ ضرور بدیتا۔ زندگ ءَ وفا کو انشاءاللہ پدا ملاقات بی۔ نی من وتی ہوسٹ مرجان عظیم ءَ بدے رضا۔ اللہ میارے۔